قسم ہے کہ خدا نے ایت اس پہ واقعہ بن فون میں اس تا کنم لڑزور خنتن کھڑی کا بھرور کنا پندرانی نیچاری لو ماک تینا گپف کنا بلو واقعہ میں بن فوا واقعہ بنٹی اس زال بول زوال مس زال بول ورنا ایڑ زوال مس ایلم خنتن خولی کھڑی شول سا ایڑ تھن درے سیالا کمیڑ جنازے حرفے دانگان تو بلو خوشی تھی درے تا پلا تزیت شاگار چرچٹیا گدا کمزیت کو کسر داتے خبر لو کہ قبر تی دین حالند مرو ارا تم قبرستان سر مسیڑ کن ایلم ہم تو دے لما خلق نہ تڑی خنتن کھڑی شولے کہ کنا مسڑ کو قبرستان نہ کرن جتامت ارا تم قبر خطار لحت ایڑم تی خار ایلم تن دو تر تی خاتا سبحان اللہ ارا تم کھڑ کریر تا ایلم مو دے کارم کرے کہ تٹی ایڑم تٹی تی خا جیبن تا کاغدہ گلاس تم مار تٹی ہنار ایلم پیش تم مار کتاب اگل کھرا بس خلق سرمس داسی تا یاد مسرت اللہ اکبر ایڑے تو کھڑ کریر تی نا دو تٹ لیکن کھنا جوانو کاغدہ تٹی تم مار جوانو کھنا کاری میو کاغدہ سرا امو تم پیش تم مار چپ کرے لمحے ہم پاتو سے آلاتے پاتو بلکہ خطور قبرے اے لوگ ان سے کھنا ایڑی خنر ایتے نا ایڑی تے نٹ کاو خنے نا کاو مشتے مرکے وا ایڑن لاش خنوٹم زیری کنم ختم مروے امو کا کاغدہ تم پر ٹوٹ کا شوڑ دا خبر افکیر ارا حال تی تم مانے خدا راضی کرے یا خدا ناراض کرے ارا تم ایلم انا تنا دانگورا ہچ کا صف دانگورا ہچ کا صف ایلم کس بندگا صف مشتہ خوٹنگ شروع کرے ایلم اگن ایڑم زیری ٹھیک ایڑ مونیم خنے وا آخری دیدارم کے وا ایڑ مون رف کے مشتم مانو ایڑ مون مشتم تنو ارا تم خود سا اینا کتاب لکھرا ارا تم تمام مشت ختم کرے درور اللہ اکبر ایڑ کن کبن تٹی لیکن مچو خاخرن پھرے آ کنا پندرانی آ کنا ایڑ مگا اٹھن میں پاو کھل بتن خدا کن بے نمازی مفب قسم کن خدا نہ شیطان نہ ربو کے خدا نہ حکم من تو اون انت حال مسن کن ایلو ماگ اینو پانٹی ای کے دنوں رات قبرستان تے اللہ اکبر ایڑ مچو قبر پوگن پھرے ایڑ مچو قبر کفنا گھرانگنا نو ایڑ جان لگن ٹیے اینو پانٹی بس خنتن کر کھڑی گا تمار ایلو پانٹی بس داس کاغدہ تو کنین ہنارن تے خوشنار خاخر لگن ٹی ایڑ قبرن تٹی ایلو پاری مشائے سے شروع کرے کہ ایلو بندہ کھمپس کن ایڑ آئے باتے کہ قبر تھی تک خاخر لگ دانے مشت شاغات مشت شاغار مشت سائے سوا مشت خیسو خیسو مرسو خاخر لگی ٹیئے بلو ڈھیر زیت شاغار مشتا کل مشت واپس شاغاتیئے تا ایلوم پانٹی بس تو کرے نا کنا تکلیفہ کنگت زیئے کنا تم مار خلطر ایلوم نے خندر خڑی کا اکبر لگتی ہو کہ جوان گا ایڑ کنا حشنگا تبا مسنے رم کر سینا لمغے لمتولو کہ ایڑ جتائی تھی خندر خڑی شو لگ ہورا کہ اللہ اکبر مارنے کنا مون پیوش کم پوش خوش گمہ سنے زردو یم مار مار اوک سب بلنگ تھی او لما پہ جی کنا چھنا خیر ترے سے ایڑ کس کنے دنیا مچو کہ ایک نینتے پریشان پارے لما کہیں کن کھلی پر کہیں کن پریشان پر پہ بلو گپس خانا نڑ کنا لما پہ کنا چھنا بنف تو سہی پہ لما کنا کاغ داک تم ماری نا کبر ہن تٹی ایڑے تنا دوت اللہ تنا تٹی تخان نڑ کنا آنے نگا لما دا سارا تم کاغ داک کستا ہے کن بسر ایرم کر سنا اللہ اکبر مشتے مرکے ایڑ نا مونم خنے ولدان خنے بتا زہیر کرن ڈیڑ کل امو کاغدہ تے کشیو تے واپس تے اے کر لما قسم اے کر خدا نا ارا تا مشت مر کر سناڑ شیف ناڑ مشک باسم باسم لگار کرے ارا تا مشت کل مر کر دنیا تا اللہ اکبر ایڑ نا مچو کبر تی خاخر ایڑ خاخر مار لگن تھی اینو ننا لما تے پرواف اینو ایڑ لما تے پرواف پرام تا پچا تے دی پورا وہ بیس بیس جوڑی نے پچا تے دی پورا وہ لیکن نماز بفق ہر گرا بنن تھی آلو خلنگ تکڑا لیکن نماز بفق الحمد خواننگ بفق رکوع کننگ بفق سجدہ کننگ بفق لما علن کے بن لما چپی تما خیر نزیر گئے کہ کنا یک کوئی نہ مسڑ خوشنگا تب آمد او کنا مار پہ جی کر لما پہ گڑا ہمری کرے اس کنا چنا پہ لما ہی مشتے شاگاڑ ایڑے ولنا کھڑ کرن بس لما نا کنڈے پارے کھنا لما کنا ایتز بنے تو سے آخر تو دا گنہ گار ہوئی رسم سنی امونی کا خدا انہیں قبر خاکھرن پر کرینے لما نے خبر مروی مسڑ ناس کا کنے تو خبر لو تھے نا ایڑ نا مسڑ اس کا لما بنف تو سہی کنا ایڑ انت گناہ کرے گا کہ اللہ سے داخ کا وڑی نان ہونا سی ہے کہ انہیں قبر خاکھرن پر کرینے پوکن پر کرینے لما تینا خنتن خڑین شولا پارے کنا چھنا پہ ہچڑا گناہ کتو گا اسی گڑاس کنا مسڑ ایرس اس کا کہ نماتی سستی کرے گا س
سستی کرے گا خوانہ کا ضرور لیکن سستی کرے گا سواب نمازیں دیٹے کن خود خوانہ کا پیشی بھی دیگر اثر کرے گا خوانہ کا دیگر شام خود کرے گا خوانہ کا شام خفتن خود کرے گا خوانہ کا اور خفتن اُرے گا خوانہ کا کہنا چھنا پہ ہج جو عیب نائی اٹھی اللہ لیکن ای سمجھوا کہنا سستی نہ وجہن خدا کھاوڑیں گانے اور کہنا مسئلہ کھا کر پر کرے کہنا ایرما کر قرآن ہم پائے داتو یہ میں واقعز بن فلے کے بابا قرآن بن بو اللہ سے پاٹی فوائل للمسلین الذین ہم عن صلاتہم ساہون اللہ نے قرآن جی کے نا اللہ نے قرآن امرو انینو قرآن سے امرو زیباو قرآن سے امر دنیا سمجھا فنٹی اللہ سے پاٹی فوائل للمسلین الذین ہم عن صلاتہم ساہون ایک محبوب ایک محمد عربی امت نے بندہ دے پا را بندہ سستی تھی نماز خوانے را یعنی خوانے را پہ بے وقت کے را خوانے را کنا محبوب امو تے پا کے دو سکت سے بلو کھل سے ازے بلو خاکر سے امو سستنگا بندگا کمو ظالمو لاغ کہ نمازی سستی کے را اللہ امو کھڑنا تٹی ہوشی و برباد کے وطا اللہ نے قرآن پائے قرآن پاتی فوائل للمسلین الذین ہم عن صلاتم ساہون کن ایلماغ دارا معلومت کہ را نماز خوان پا گڑون حشرن تمروئی دا امو ظالمو لسکا کہ خوانہ کا لیکن اوریغ خوانہ کا اون قبر مخاخرن پرمد امو بنداک امو ایلما کی نماز منڈا خوان پسا او تا قبر نانت حال مروئی کہ نا دعائے ایک نا ایلم رتا دیر المسلمان اللہ سے ننا ایلم ملات ننا بابا تے ننا ایلم تے چنکا بلا تے کل پا نمازی کے اگر نماز خوان تو ان تو قبرات حال نہ مروئی اینگر کہا پیغمبر رحمت العالمین صلی اللہ علیہ وسلم قسم کی خدا پیدا کرو کا مچنا رے ذات خدا نام پیدا کر صحابی سبلنگ جی نبی نمونے رحمت العالمین خدمت صحابی سبلنگ جی یا رسول اللہ مونتا نمبلنگ جی کنا پیغمبر نمونے اے اللہ نبی کنا باول منا پھنن قربان مرے اے کنا انینگا نبی جی کنا صحابی صحیح گناہ کرے نو اے محبوبی گناہ کرے نو ٹھیک کرے بلو غلطی اس میں سن کے نہ پیغمبر سائیں امریکے حضور اکرم صلی اللہ علیہ وسلم بلنگ ٹھیک کا پکی تونتا ولنہ پارے سائیں گناہ کرے نو پیغمبر چپے ولنہ پارے سائیں گناہ کرے نو پیغمبر چپے خبری تم تو آزان ملا صحابی تو لوکے امو صحابی کے اوگن تھی پیسا گناہ کرن تو لوگ صحابی رحمت العالمین صلی اللہ علیہ وسلم تو لوگ لیکن نبی دن پا پک تک بشما نبی دن پا پک تک در پیغمبر دن پا پک تک دا سوال نہ جواب انتے کرا تم وہی بریک پا گڑا محمد عربی عید کے ایک حضور اکرم صلی اللہ علیہ وسلم تو لوگ کے صحابی ہم تو لوگ کے فریاد کرن تھی یا رسول اللہ آزان من اللہ حیاء لصلاح حیاء لفلاح آزان من اللہ مسلغے کرن نبی ارنگا سوال صلیو کی نماز خان ونگتی امام کرن محمد عربی مقتدی کل صحابی کو دا امو ہم صحابی نمازی صلو کے کہ محمد نمونید کرنگ تھی اراتم نماز پورو مس جماعت نماز نماز پورو مس صحابی سلام عرصہ رن کر سکر محمد نمونے بعد یا رسول اللہ صحیح کرن بلو گناہ سمسنے بلو غلطی سمسنے پیغمبر رحمت اللہ علیہ وسلم اللہ نے قرآن خوانہ اللہ سے پانٹی واقعی میں صلاة طرف النہار وظلف من اللیل ان الحسنات یذہبن سیئات اے صحابی جی یا رسول اللہ اے صحابی پیغمبرن پانٹی تقال اللہ سکت صلیت مانا ہو یا رسول اللہ صحیح نماز نمتو نمار خواند قال نام صحیح نمتو نوار نماز خواند قال فإن اللہ قد غفر لکا ذنبکا وحدکا اے صحابی کرے اللہ نے ذات نے قسم نی اراتم نماز خواناس نماز نس صدقت اللہ نہ مچو گناہ تے معاف کرے صحابی نبی خوشخبری تلنگ تھی صحابی گن تھی کپا صحابی خنتن خنین شول پا صحابی گن اوک پکن صحابی اللہ تعالیٰ بلو نازی مہربانی کرے قال اللہ ایسا قد صلیت مانا نیبلن تو نماز دوار خوان تو سن پہ حوث خوان قال نام قال فإن اللہ قد غفر لکا ذنبکا وحدکا ایسا بھی قسم کن اللہ نا اللہ موتمنی نماز خوانا اس کرن محمد خیر صحابی تو نماز سلو قصص نماز خوانا سا اللہ نا کنڈے نظر کرے نازی بلو مہربانی کرے اللہ نماز نا صدقت اللہ نا کل گناہات معاف کرے
دارا معلوم اس کے گناہ تا معافی تن نماز اللہ اثر استخانے اکھا کے گناہگار مرے دیونن گناہ تن پر مرے مچوستن محمد علم اگر نماز بس نمازی مسن انشاءاللہ اللہ نماز صدقہ پا گل گناہ تن معاف کرو لیکن نمازم نماز مرے پا نمازم نمازم مرے کہ خشوع خضوع مرے تا خدا نہ خوف مرے اللہ ہم یاد مرے کہنا محمد نماز امری خوانا صحابی کی نماز امری خوانا رہا اور امری نماز خوانے وا حدیث اور قرآن اور عالمات صحبتی برے ارا طریقہ مصطفیٰ پارے نے اگر ہمو طریقہ انشاءاللہ نی نماز خوانا نہ اللہ زندگی نے گناہ دماغ کی واقع زیاد بلنگتی از جاگ سی واحد کری تھی صحیح خلق بن پر نہ تے پاکتے خوب نا دا جیر زمان اللہ کیسر مچو دنیا کا کھائی کی والا پار سینا سنا شکایت کری نماز خوان فیر خفتن ارا نماز سنگ خفتن نا اسے ورناس بس براوی اسر کل ٹوٹل وائزم براوی تھی مر ورناس بس ہمیں کرن کر سہی تو خن توڑ تھی نماز اسٹا سنگت آک پارے تھی چار می کو رکاتے سر مس اخ غیبا چار می کو رکاتے سر مس ما شاء اللہ راتم کے ہی سلام عرصا تو او نن تو نوارا سلام علیکم رحمت سلام علیکم رحمت سلام عرصا از اخر رکات خوانا پاسے رکات اخر رکات ابا تو ہم خور کے سر تھولو کس پارے تھی علم نماز نمتو بھائی گھنوک سی اس نماز نمتو نماز نہ آئیم تو ایک خورکند پینے سے سیم بنگ پہن سے فیوڑے دا آخری رکا سی رکا تی خوانا ننتو نوار سلام عرصا فیبا نماز نمتو فیہاو نی بلو ملا سی اس دس نماز کل تو جنگی تھی بندہ کا سر کم مسلمی کو بنگ چارمی کو پنچمی کو آخر کنے ہی سر مس بس اور فیمولی صاحب مسئلہ سے دیکھو ایک دنو راڈ ہمیڑے ماشاءاللہ اے لاڈ نہ حیدرآباد نہ خراس تے خنار ہوئی بلو مرگت برو تا گھن نہ سر ہن نہ سر تے دانگ سر تے دانگ مڑ دا اخر سال دا تے تیل خلقو نے بلم کھرین الحمدللہ ہاں سی نہ نہ دا سا تو نم دا کوٹ کرنے کے رے با وقت نہ بلاوی تا بلو دا سی ایب سس کے برو تا دی کوٹ کی بلو برو تو سر پے مولوی صاحب مسئلہ سے ایمان مسئلہ سے فے ورنہ خلیصا یہ ورنہ اورے وکھن تھن کاوڑا کاوڑ ہوئی کھلے کھاوڑ کھنے ہم کھاوڑ سہمے ورنائے خنری پہو دا پہ اسے رکاتے سرمسون چارمی کو گئے نن تو نوار سلام عرصا نن پانت نماز نمتو کھلے خنت زیت کرنی تھی ای پہ علم گوڑا اسے رکاتے سرم پہ آسٹ سرمسون ای پہ گوڑا نماز نیو بلو ملا سے اس دا امامیا ملتا اوڑے بابا متو نماز نا خدا تن من ای انو یکا مچو زن ریش دا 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 سرمسون یکی انو خوانی دا کی چار رکاتے سرمرے سلامت سے دا نماز رنگائی اور الحمدللہ نماز ہمو دی کہ ہمو نماز نے تعریف کر محمد عربی کر ہمو نماز کے جنگ نہ میدان صحابی خوانا تیر اک لگا رہا جانتے تھی تیر پیش تم تو رہا اور آتم نماز سلیس رہا تیر تے بندگا چھکا رہا کشارا اور پارے رہا قسم انہیں خبری تم تو کہ تیر امری کشت صحیح من سلو کن دا دے شاداد کو روڈ اس کا مخلوقی خانی دا ہاں صحیح والا دانگن توارز مو دانگن خدر سکھ دا پاس ہو روئی و دانگ چک کھلوئی کہ دانگن دے رہی و چناس پیر ضرورت ہوئی نو آسا یہ صحیح کنے ہم بینا دائچ خاج پک مولی سا باز دوستے کرے اے چنا کے وش مرے خلقن و سرٹی تلے کوئی زلد فکتا دانگن یا کھنا بدو و یا کھنستا ہی دانگن راستی کو دور مارکو رو سرے تھو رہی دی اوہ دام رو نماز سی نماز ہم ہو دیکھ کہنا محمد عربی خوالا اور صحابی خوالا قسم کہنا خدا نے نماز جوان کب خوام بھی انشاءاللہ پا کل مصیبت تاک معاف مرے رہے پیغمبر رحمت العالمین صحابین حدیث بن فنوی حضور اکرم صلی اللہ علیہ وسلم خدمت صحابی اس وقت پیغمبر نمون صحابی اس بلنٹی سہی یا رسولہ قربان مرے سہی گناہ کریں پیغمبر اے نبی رحمت العالمین صلی اللہ علیہ وسلم نا انے نگا پھنن قربان مرے حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارا بندہ نمازی خوانا کا پیغمبر یقین مسکا کی نماز اللہ ونہ کل گناہ تے معاف کے امونی کنا پیغمبر رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پارے پیغمبر پارے بین العبد والکفر ترک الصلاۃ کنا نبی پارے کل مسلمان تے نبی پارے کہ مسلمان کافر نام تی فرق کرو کا گڑا نماز حیا علی السلام توار ملا بخالم سلو کے مسلمان ہم سلو کے حیا علی السلام پر مسلمان مسجد برے کافر میں دس علیک رحمت العالمین پانے کہ مسلمان کافر نام دی فرق کرو گڑا پا نماز
پیغمبر پارے والصلات اماد الدین کنا نبی پارے کنا اننگا نبی پارے کہ اسلام اور دین تھمبارے تو نماز ہے دن کے من نگاتے کرے منو کھلے رے گڑا زیے من نہ جوڑ مرے اگر منو کاتے کشار تو من نزیے نہ تم ہوئے نماز ارے تو اسلام ارے نماز ارے تو دین ارے اگر نماز اف تو دین مفق پیغمبر رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پانی اٹھی ہزار نیکی نماز اٹھی مرے اگر نماز ما تو کل نیکی نماز قیامت میں کارم تے فور او نیکی تے جنت نہیں سر محفوظ اللہ نبی پانی اٹھی دین اور نماز ہر تو ما تین تو نوارو پیغمبر پارے دین اور نماز تین تو نر تو ما گھوارو اگر نماز ارے تو دین مرے اگر نماز اف تو دین افق ہزار نیکی نہ تٹی مرے اگر نماز ما تو نماز کل نیکی تے سردار نماز کل نیکی تے کہ ننوں نے نو کے دا جان نہ دا سرے سر ارے تو جانم کارے میں تو اگر سرے جتا کرے رے تو جان سیالک لاش قبرستان دی دفن کروڑ ہزار نیکی مرے اگر نماز مت ہو تو نو نیکی کی نہ مردہ ہو او نیکی کی نے دنیا آخرت کارم تو فور اگر نماز نہ نیکی تو نہ وار مز انشاءاللہ دنیا دی ہم نہ عزت پا قیامت خدا نہ عزت مردہ گھر ہوئے پیغمبر رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پارے دنیا نبی پارے رحمت العالمین پارے کہ نماز دین انت فائدہ گا کو ارا بندگ نماز خوانا ارا زال بھول نماز خوانا پیغمبر پانے ٹھی سہم بنے پر تو سہی اولی کو فائدہ انتے کہ رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پانے ٹھی اولی کو فائدہ امو بندگ کہ نماز خوانے ٹھی رحمت العالمین پارے اولی کو نیکی امنا دیکھ اللہ اونا پریشانی دے ختم کیک نمازی کا بندغن اللہ پریشانی تے ختم کے ارتمی کو فائد نماز نہ انہا دے کن نبی پانے تھی پیغمبر پارے او کنائی لمگا بمبو کنائی لمگا بمبو نماز خوان بو رحمت العالمین پارے ارتمی کو فائد نماز تھی انہا دے کہ اللہ سے قبر نہ تنگی تھمو بندغن ختم کے ارتمی لم ایڑ قبر تھی سر مصر نماز نہ صدقت اللہ ہوتا تنگی تے ختم کروئے حضور اکرم صلی اللہ علیہ وسلم پارے مسٹی میں کو اللہ نے مہربانی نہ مروے امو بندہ رضی ہے کہ ارا نماز خوانے ٹھی پنچ وقت نری نہ مرے چاہے زال بول مرے رحمت اللہ علیہ پارے قیامت نہ دے اللہ سے نماز نہ صدقہ ٹھونا راستی کو دوٹی آمال نہ مائے تو چارمی کو اللہ نے مہربانی نماز نزی انہ دے ارا نری نور ظالبو نماز خوانار نبی تو سردار پانے ٹھی کہ پولیس رات نن جو پوئے دن کے کھنتے تر کے پاٹ کے دن کے گروہ کے کھنے رکھنے علم آگ اما زو روشنائی تک مرے ختم مرے انن بندہ تیزی ان جنت سر مرو پنچمی کو مہربانی خدا نمو بندہ تزیرا کہ نماز خوانار کر رحمت العالمین پانے ٹھی پیغمبر پارے اللہ وعدہ کرن ٹھی مو نمازی تو اور پنچ وقت جماعت تو نماز خوانے ٹھی اللہ سے پانٹی جنت داخل کے وقت لیکن حساب ہم کا پر ہی توندا بغیر حساب جنت سر مروئے ہم او ایل ایلم کنا کہ نماز خوانن تیو او ایلم اک داڑ ودی کند فائدہ خلورے مچو دنیا چکر کرو رے دلو فائدہ مل پو ان میں ارا تم نماز خوانار انشاءاللہ پنچنگا گڑا کے ملور میں حاضر پل سراتن جو پن پین خواس خدا کا راستی کو دوٹی کتاب ملنے پین خواس خدا کا قبر نہ تنگین خدا کے ختم کے پین خواس خدا کا اور واقعہ بلنگ ٹیئے کہہ رہا تم بندہ کے قبر تھی کھڑ کہہ رہا اور اللہ اکبر اگر وہ بے نمازی سے اللہ اکبر اگر وہ بے نمازی سے نری نہ مرے چاہ سال بول مرے کہیں گس کا اللہ نے سجدے کرتا ہو اور نماز پھانتا ہو نماز دیتی ملنگ حل سائنا اور سکرا شروع مت قبر تھی سر مسولے سیالہ کھڑ کرے واپس مسنٹی ہو اللہ اکبر کتاب اکبر رہا اسے اجدیاس تٹی رہا مرے ہم وہ قبر تھی اجدیاس مرے لیکن دا دوشگا تن بارا ہاں نام ننا اجدیا تن بار مشیع آخا اون ایرا چمبا مرو او اجدیا نیرا چمبا مرو اور اون حدہ کم مرو اور چمبا گا تیٹھی اور کتاب اگ لکھی رہا کہ اون حدہ کا ناکہ مرغم مرو اور تا حدہ ناکہ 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 تا مرغم مرو کہ صوبن پند کا شام اس کانو تا حدہ تنی کھٹوین کا پیس صوبن کے پیشتم انہا ہڈا تزیر دار او کنا علم نہیں کھلے پیسا کہ نماز نہ حیثیت نہیں تپ پیسا بری نے بیر فیو انشاءاللہ نہ زندگی ہم جوام مرک نہ قبر ہم جوام مرک کتاب اک لکھے رہا کہ اونا اور نہ ہڈا کم اجدیا نہ انہا کو بلو مرور کہ سوب نزیت سرل شام اس کا پند کا تب ہی ہڈا تے تو گٹفن کپیس صحیح گڑا مری کروئے بندگ نہ حال نہ دکھے دا چونکا جسما نام نہ کچائیں اسو کو مالو اسرائیل ٹکر ٹکر کرے نے حداک مالو ان خلق کے رداس ایجام مونے تمرے ایجام ہر تو میں چمبات زیے تا کھلوئے ہر تو میں چمبات مونٹی تا کھلوئے
کتابات لکھیں تھی انہوں کی دغار تھی شیف ہنوئی انہا کو چمبا تیر تبلو طاقت سے امو اور تا حد آتے کہ دن شاگ ہوئے تا کنائی لو مانگدوں کی دانداری تھا ہمیں گڑائے کر رہے انہوں ٹکر ٹکر مرسین ہوئے فریاد کر ہوئے اے ایجا خدا اتمن مر مکنیل ای ٹکر ٹکر مسڑ معلوم بیماری کریں کمزور کریں اسرائیل کریں ٹکر ٹکر کریں نی انتے کریں دنوں چمبا خلے سنتے گھٹا لے سکنے او نا پینے اشجاو الاقرا مانا او نا سرگ پٹ اف انہا کا زہر تا تیزے انہا کا کاٹم تیزے زہر بازے انہوں کی ڈنگ کھلوئے تا گڑاو بندگ نہ حال ہو کہ اند حال تمرو دا چونکا جسم نہ حشرن تمرو قبرن تٹی امو بندگ فریاد کرو کتابک لکھے رہا اے ایجا مرم کرن صبح شام کرن تے کٹنگ دیو یکا کرے چمبک ہلن دیو یکا کرے گھٹلے سا امو ایجا نہ ارتو م خن خاخر نہ جوڑ مرور ارتو م خن تپا خاخرن جوڑ مرور ہر تو میں کھن تا خاخر نہ مرور چمبگا تا بلو مرور ہر کر تو میں چمباتے کھلوئے کنا ایلم ہفتات گز بندگ شیفن ہوئے ولنا پیشتم ہوئے ولنا چمباک لگور بندگ اوگ ہوئے مونٹی کھلوئے کہ کنے ہلئی ٹکر ٹکر مسنوڑ ایجا پاروئی ہل پرنے سوبن نماز انتے خوان تا اس خاچاز ایرو کل نماز خوانن کنار نی خاچو کا سزا پیشیم نماز اس کان کھلے ونے سوبن سزا تی پیشیم نے ولنا شروع مروئے ولنا دیگر اس کان کھلوئے تا کہ پیشیم نماز انتے خوان تا نے ٹھپے وا ولہ شام دیگرن شام اس کان کھلوئے تا کہ دیگر نماز اندے خوان تو ولہ شامن خفتن اس کان کھلوئے تا چمبا تڑ امو گھٹا ملوئے تا ہدا سے جانتی تے تو پہنی شام نماز خوان تو دا سے نے ٹھپے وا خفتن ان سو اس کان ولہ ٹھپوئے تا کہ خفتن نماز خوان تو ارے نہ نگلتی پہ ہر گڑا کا تیزل لیکن اگر نکنن پھدی ہو تو نمازم پھدی مسلمان نی بے نمازی مسلمان نہ زندگی انتے خدا نہ مونے دا کی دمے کشنگ تیول دا دمگا کے نہ لکھو کو اللہ سمجھے رہے سمجھ پہ دا کی سائے کشن برزا شیف دا نہ زندگی سجو دے گئے نہیں ہزار بار سا کش سا او علم ہزار سا نہ زندگی کھٹا رہا ہزار بار کی سائے کشاف دا نہ لکھو کو خدا تول ہر دیٹی نہیں ہزار دفعہ کئی ہزار دفعہ تیرے دمے چھکی سا اور نہ حیاتی نہ دمے کھٹنگ تیئے نہ گلالوس کی پگے دن کے وا نی گلالوس کے پگے دن کے وا اور دنوں پیسا کی دروں وٹی دا دمے آج کا شوا کہ نہ زندگی کھٹنگ تیئے دا سکائی نماز ہم چپ پرا دا سکائی میں عبادت چپ پرا خدا نہ سجدے کا تلوڑ اللہ نہ قرآن پھان تلوڑ خدا نہ راتی ہم پرا چی جائے کہ ہر بندگ نرین اور ظالبول اراتم کے دمے کشے اوٹی اللہ نہ شکر ادا کے اور اللہ نہ سوئی دے کے گڑاہر کی خدا نازی امری مہربانی کی انگن کنا پیغمبر رحمت العالمین صلی اللہ علیہ وسلم حدیث ابن فبن اسے حدیث ان ناکھا کو بینے اسے حدیث ان نوبلو قیمت سے کہ مچو دنیا نہ دولت اکوار مرے کہ محمد نہ حدیث نہ قیمت پا کل بردائے ارے یا فدا وہ پندرانی کو نہیں چاریک اینو حدیث آتا پھر کلنگ تھی نما شارے قسم ہے کہ خدا نہ حدیث اور قرآن نہ پھرے قیامت اس کان نمہ سے حدیث نہ بارے میں عرفن کا پیرے اور اسے آیت قرآن نہ اللہ تینا قرآن نہ تعریف اور نماز اللہ کا باز برزا کرے رے کیا گر انشاءاللہ نمازی مسئل بڑا جنت ہو رے وار تم ہو رے بڑا پار ہو رے کہ مولی سامنی جوان پارے الحمدللہ اموز جیری نماز شروع کرے رے نماز صدقت اللہ کرے نہ ہچلا حرف طور کرے جنت رخوا جے کرے صحیح جنت اگر نہیں ہوئی تو سوا نماز جنت سرمن کپے سے امونی کنا پاک محمد کریم سے پارے رحمت العالمین صلی اللہ علیہ وسلم صحابی پانٹی کنا پیغمبر تو نوار تھو دوڑ نبی رحمت العالمین پیشن ہنا اسے درخت اس خنان کنا پیغمبر رحمت العالمین امود سلیس درخت نا کیرنگل صحابی پا ایم سرو کرتن محبوبتون کنا لما باوتن محمد نا پھرن قربان مرے او کنا ایلو ماغ نبی نا شان قسم کن خدا نا حربو اکھا تکلیف نماز کن کنگو نے رحمت العالمین صلی اللہ علیہ وسلم صحابی پانٹی امود درخت نا اراد دار تی دوتے تر شاگاہ اراد ٹال تی تی نا دوتے شاگا چلن موسم میں ان کے دن لوڑو تستا دن کے چھکا ہر تو ماتے تو پنا کلا تو شیو ڈگا رہے تم مار سابی پہ حیران اٹھ اینو کن محبوب دا درخت انتے لوڑو تلنگ تی دا درخت نا لوڑو تاما تے دارا تنتے لوڑو تلنگ تی حضور اکرم صلی اللہ علیہ وسلم پارے سابی جی یا رسول اللہ قربان مرے سابی خانے سا اما لوڑو ایتے وطا ہو کن پیغمبر پہ ہور پناک شیو دھڑا ریا دھڑتا اور سے پناک تا کل تو شیو دھڑا ہاں پیغمبر نا پنن قربان مرے رحمت اللہ علیہ پر صحابی قسمے کن خدا نا انن کے دا پنا کھنا لوڈو تن شیف دھڑار مسلمان را تم نماز خوانا ونو گنگا بنن دھڑے رکار بڑا وعدہ ہے انو وعدہ کہہ رہے کہ انشاءاللہ بے نمازی مفن ہاں اور آتی ہم
برامی برامی دی پاوا دنائے دے چھڑو چوکے کھارے فوس پلانی لما نماز خوان براوی تا اکثر کرے زال بولاک ارغن پینے حل پسن ہاں سی اکثر کرے تین آئی تکی ندا براوی زال بولاک ارغن پینے اوک حل پسن نماز راتم زال بولس خوانا ہم نواب شاہ بن فیرکن پہ نماز خوانا مائی دس ارغنت بن سرامت اللہ اندس بن دبا پہ اورا بیمراد امری پینے لے خیو پینے لپا دس اتیاد خوانا نے چھپی تھولو کی لبا ارغن پینے خیو لپا اوڑے دا نماز ہے ارغن حرانگنا کھدم اس نہیں نماز سلام عرض نہیں رحمت اللہ نے پیلے دا جتاو گڑا سے پہ نا خیو اورا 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 بلہ مارت پینے شکر خان سلام علیکم شکر خان نبا و سلام علیکم شکر خان نبا او این آلو غیل تا آلو کھلے رہا دولے دیر گئے ایت خوب آلو کھلے رہا او ٹھیک ہے باقی حیاء رہیں گانے کہ رحمت اللہ نے پھلے لو یا کیا رہے گا نہ کر پھلے اللہ اکبر مسلمان قسم کے خدا نا اللہ نبی نے ہر حکم نانا خنت پھدین کرو کا گرائے خنت پھدین کرو کا گرائے اور کہنا پیغمبر رحمت اللہ علیہ پارے حضور اکرم صلی اللہ علیہ وسلم پارے نماز کنا خنت پھدین کرو کا گرائے پیغمبر پارے نماز کنا خنت پھدین کرو کا گرائے سابق پانے تھیو سابق پانے تھیو نبی اتنا خنانا اراتم جم مریض کرے کا پھرنا ایونی تو پیشت من میدان اڑے پھر کلنگ تھیے سابق پارنا نبی حرانا مسیح تھی ہنا کا پہا کا مسیح تھی انانا حران کے پیغمبر نفلا تھی سلیس کا اور ننیم پارے کبب نفل خوام بو سین تھے پیدا جم مر انت خیر نہ سے جیچے شر نہ سے بلکہ قیامت قائم مرو بلکہ پھر کرو خاخر نہ کھل نہ پھر کرو تم کے مونہ قومات مز امونی کرا تم جمرات خنار صحابی ای محمد عربی نماز پانے وہا اللہ نمان صد کٹن جمرات خیر و برکت نے کرو ننوارا تم پھر از دیخ مز باوہ تھالے پیشن تک انہ دیتنی کھنے وہا انہ دیتن کھنے وہا دا دیر پھٹے کھولی پاکی مسیح تے کام ارہ رکعت خوانے بلکہ عذاب تیش تم میر دوشاک تالتی تم میر بلکہ خدا نظاب تم میر اراؤ ناکن عمل نماز نن خوان پر خدا نظاب زوری توار کے نو صحابی پارا کہ پیغمبر نے ہر کارے میں شروعات نماز تو نسک اگر پیغمبر وضو کرے کا تو ارہ رکعت نفل خوانا کا اگر پیغمبر مسافری نہ کا تو نماز خوانا کے نہ کا اگر مسافری واپس بس کا تو ننا نبی نماز خوانا کا بڑا خلقت بس کا صحابی پارا اگر بلو توس کا شاکا مجز کا شاکا تو پیغمبر ہنا کا مسیح تن نفل خوانا کا کہ بلکہ خدا نظام مرے انہ نتٹی امونی کے محمد عربی پارے کہ رہا تم نماز خوان رے اللہ سے یہ مودے برکت والوں کے رحمت والوں کے اللہ نما مصیبت آتے معاف کی اور کہنا پیغمبر پہ جوانو گپ اس نے بن فی نبی نے گپا کل موتی خیسن ان کو بیدو صحیح چاندی تو ہچلا سب خیسن ان بادشاہوں کی نورے خیسن اور موتی تن یاکوتا تن مرجان ان کہنا پیغمبر گپا کو بیدو رحمت العالمین صلی اللہ علیہ وسلم او نجوانیا پھنن قربان مرے نبی پانٹی من صلی سجدتین من صلی سجدتین کہنا پیغمبر پارے ارا بندگ ارا سجدہ کرے لیکن او سجدہ آتے تھی ہچو غلطی اس کا تو ہچو اے بھی سونا تھا تھی پیشتم تو یعنی خدا نے خلی سونا سنا تھا تھی موجود اس کا نماز نماز سمجھا خوانا اللہ نبی پالنگ تھی ارا تم نماز خوانا نماز دن پورا کلنگ تھی ہچو غلطی اس تھا تھی تم تو یعبد اللہ کنہو یرا عبادت ان کرے دن کے خدا خلنگ تھی خدا ارکس خنا امری خلی پو اکنا علم نبی رحمت اللہ نیر پارے ارا تم نماز پورا کلنگ تھی اللہ تبارت اللہ مہربان و خدا سے پائک ملاکات جیننا اللہ پائک نے ذات کی بران قسم دان مون پدن کل گناہ دی معاف کرے آنندان اللہ اکبر وضو کننگن ہمیں کے شروع مرے گوڑے لوسن خلاص جوان سلو ماما آجین یہ نو ساری اخاق بہا کریس دہور کھاٹ ماغر تم بھی وضو ہے نا ساری کنے گیرا مخص وضو کننگن گلائے اور دروگ شروع کرے نماز بس انہیں سلو کرا دے خوانے کہ الحمدللہ رب العالمین خیال دمچو اورا تھی خیال دمچو دکان تھی خیال دمچو لوسن تھی خیال دمچو دیروٹ کے بیش کھنو اور غلگا دکھنا دزان انت نماز اس خوان ہوئی مصر کہا تھا السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ دزان خوڑ کے ذرا تولو کے امو دفق ایت خبر ماما چار رکعت خوانا پورا خوانا یا خوانتا اٹھ انت دانا چوکی دار انت ماما نرف زکی چار خوانا یا خوانتا اٹھ نماز نبلے حرف اس دس کا مڑ پیس نماز تینا خیال اکتے نامر بادشاہیو چکر کے پیسے ہی نماز خوانے ہونا اے جچا خدین استادروں کا ایتا کھل کر ہستے بھرین واہ جو نماز تینا الحمدللہ انشاءاللہ جنت بھال کر سکا تھا وڑے نہیں خدا کر کھلی پیسہ نبی رحمت العالمین صلی اللہ علیہ وسلم اللہ اکبر پہ حدیث پر فیون میں حضور اکرم صلی اللہ علیہ وسلم پارے کن نجوان گیا نبی پارے
پیغمبر پارے قربان مرے تر محمد کریم پھنن رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پارے پیغمبر پارے ارا بندہ تے نماز جوان کرے خوانا رکوع جوان کرے وضو تا جوان کرے سجدہ گاہ تے جوان کرے قران جوان خوانا نماز پورا کرے سجدہ تھی تمائنا اللہ تعالی نو مہربان خدا سے او نہ مون نورانی سے روشنی پیدا مرے امو بندہ کتنا وضو جوان کرے نمازات جوان خوانا رکوع جوان کرے سجدہ گاہ جوان کرے نبی رحمت العالمین پالنٹی حدیث شریف تی بلنٹی نماز جوان خوانا امو تم پیغمبر پالنٹی اسے نور نہ لائٹ پیدا مرے کا موقع ان برزا کا ایک اولی کو آسمان جو پک پنچمی کو ہفتمی کو آسمان جو پک عرش عظیم کا ایک دنکے عرش عظیم سر مرے اور ہمیں تو سر مننگ ہے ہمیں ایک دعا کے کمو نمازی انا نماز بردا ہے نا ہم ایک دعا کے کہو نمازی اللہ نے جوان کرو اے نے خوش کرو اے نہ تکلیفات مر کرو اے اللہ نے عزت بردا کرو اے تم کہ نہیں کرے عزت بردا کرے دامو نماز کے وضو جوان کرے امو نماز کے وضو جوان کرے نماز رکعت تم جوان کرے سجدے میں جوان کرے تیار تم جوان خوانا ہم نا الحمدللہ رب العالمین غیر مغضوب علیہم ولا الضالین قلوا لا ظلم ظلم يلي ظلم يلي ظلم يقول خبري تم ماما سليسي زو خانه زو خانه چادر ماما نه درټه داس کا دا منټي چار رکا دیکھو نا يا الله جنت لا اله الا الله سلي سلي سوار خان اور دا هران نماز جوړ مسوني نماز ان خوان کی کم از کم خدا تن خلیص تو مری دی خدا تن یاد تو کر امام الانبیاء رحمت العالمین پانٹی نمازی نه نورانی لائٹ اسپیشتمک اور عرش عظیم سر مری اراده صحیح آجی کاتے یا نور پہنچن دی چو عرش عظیم تھی کاتے بابا عرش عظیم سر مرک اور ہم ایک دعا کے کمو نمازی نی خوانا اسنے دعا کرو ای خوانا کنے دعا کرو مولی عبدالکریم چوہان خوانا او دے دعا کرو پہ علم اس خوانا او دے دعا کرو انت پانن ٹیتا او نمازی اللہ نے آباد کرو اللہ نے عزت برزا کرو اللہ نے جوان کرو نی کرے جوان کرے کنا عزت برزا کرے پاک رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پانن ٹی کنا اینو ماگ اگر نماز جوان خوان تو وضو جوان کتو دوت دن سلا دانگن دا چوٹا کھل بارو دانگان مون دا کے شاگک دیر خف کل بارون دانگ پاسوک ہاں سی و پیپر ماما دانگان دا پاسو نبا ہو باو ہو و دور خوش کہا تھا بس ٹھیک مس اور اے ماما نکن دانگان پیم پیونے خیرم بے امراد وضو جو نیان کھا ہو باو پیری باو پیری ایرہن وقت تافو نبا لائے رکھو نے سو پیری اف وضو نا وقت ہے نا نماز نا نبت سلنگ کا پیسا غلط وضو کرے غلط نماز خوانا رکوع ہم جوان کرتا ہو سجدہ ہم جوان کرتا ہو قرآن ہم جوان کرتا ہو دس سجدہ تھی تما دس نورانی لائٹ پیدا مفق پامو نورانی لائٹ پیدا دس نماز برزا کا ایک اولی کو آسمان بریک لگے عرش ہے نہیں کپک پارش ہے پر رگا تا گڈاس نتے تا گڈاس رنگن کا ایک آسمان سلیک اللہ اکبر اللہ اکبر حدیث پیغمبر نہ پیغمبر پارے دوں کے پچھے کورے رے رومال دو ٹھیک ہے پیغمبر پارے دوں کے پچھے کورے رے پچھے دوں کے کورے رے امو نمازی کورور انا نمازی مونے برزا کرو مونٹی دا خلور تو انا نمازی کے جوانیا خوان تو وضوئی جوانیاں کتو رکاتا تے جوانیاں خوانتو نماز جوانیاں خوانتو کنا علمہ کنا دوستاگ نبی رحمت العالمین پانٹی انا نماز پچھا مار کورور امو بندہ کے مونے بردا کرے مونٹی تا کھلو امو نماز پچھوئی تھا امو نماز بدعا کروئے تو بیمراد خدا نے بیمراد کے کنے نیدن کرے کنا عزت ختم کرے اینو بردا ہننگ کے توڑ نا مونٹی لگنگ تیوڑ کنا ایلو ماغ دا نماز نے جنت سر کپوئے دا نماز نے دعا کم قبول مطور دا نماز نے مصیبتہ تے ختم کپوئے نماز امو دے مصیبتہ تے ختم کرو کا کہ عرش سر مرے نے دعا کے نماز نے دعا شروع کرے نا کل مصیبتہ کے معاف مرو اوڑے وضو بھی کے نا مسید امبرے سا یخ لرزی سا ہم ولدہ نماز صحیح خوان تلدہ تو گنو کی اکل والا بندہ کا مودے کہ سمجھے بھائی نماز خوان ہوئی ہے تو وضو ہم صحیح کنتا ہے کہ نماز نہ دارو مدار وضو اٹھے پا نماز نہ دارو مدار وضو اٹھے وضو نہ وٹی نہ اس نہ تٹی خدا نہ خلیص مرے اور نماز کی چین خوان ان مزدہ خوان پیدی سے بن فرم میں نبی رحمت العالمین پارے ہر بندہ کی نماز تین جوان کے خوانے اور نتیجہ نہ دے کہ اللہ تم نماز شروع مرے اور انہی اتنا پورا اقرار کے کہ کنا زندگی نہ آخری نمازی
کنا زندگی نا کنا زندگی نا آخری نماز ہے اگر پیشی نماز خالصا نماز تی اول اللہ اکبر نا وقت فیصلہ کا کہے پھلانی تیرا پھر پا اللہ اکبر نا آخری نماز دیگر اس کا جیچے مرے ویا مفر دس اگر آخری زندگی نا آخری نماز نہیں سمجھ ستا او بندگ نماز جوان کیک یا غلط کیک صحیح اور دا مالا دا دی نماز جسرو پگا خوان ہو اینو خوان تو خفتن ما مالا اسو خننگ تو بابا کھاٹم کرن خلط کرے گا بس گولی اس کھون اور گوڑا خاچ آنٹ ماما ایرا کھون اس کھون کن توڑ با دیئے خو ٹکور اس کھون آسے تافون آسے چامر برین نرگس پیدا خو ٹکور اس ہچڑا کھون تو بیمار کھاٹم کرن ہچڑا ہی اللہ مولوی نامون دروغ تڑ پر نیمبارو دروغ بر پیدا متن کدا بلہ رگم کنگوز پین ٹکور سم کنگوز لیکن نماز خانتوز پہ ہر گڑا گنی ٹھیک اس لیکن نماز تو نہ محبت اور دار معلومت اگر نماز نہیں نماز سمجھا سا نہیں تو کہیں گے اس کا دن نماز دلتا اس سائی سلیم کا پرا نماز نے معافی ملے اللہ پہ گا معافی سائی تولنگ کا پرا پہ خاچ خاچیں گے ہم نماز خوان انتے کی نماز کرنے باز محبوب نماز کرنے جوان و عمل سے نماز تی آجی نماز تی خبر تمک کہ دا کمزور خدا نہ طاقت کلم برزائے کہ دا طاقت یا بڑا بندہ ہم شیف تمال صحیح نماز اسے نو گڑا تھی نماز ہم بارو دنیا تھی پٹوس ہم پوس مچو زندگی پٹوس نماز ہم بارو جوانو گڑا ہم پوس اگر کھنگ نہ مالو نمازی مسوس کس کس انشاءاللہ نہ قبر قیامت اس کا روشن مرو کنا دو اللہ سے کل نمازی کے کنا علماء کنا دوستاک حضور اکرم صلی اللہ علیہ وسلم او نفنن قربان ملے کہنا نبی خیر خواہ نبی سے پا خیر خواہ نبی سے اینگن اللہ نے قرآن اعلان کلنٹی اللہ پاٹی وذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الواد وکان رسولا نبیا وکان یعمر اہلہ بالصلاة والزکاة وکان عند ربہ مرضیا